کلاس نہ بوگ ءِ وجہ چہ ما لیبا کپتگاں۔ اے وھدا ما گورنمنٹ گرلز ڈگری کالج ءَ ساڑیاں۔ پروگرامز آنی ایش انت کہ مئے کرا ہر چیز ءِ یک الوکیٹڈ بجٹ استیں۔ بجلی ءِ کمی انت مئے کالج ءِ توکا، پمیشکا مارا مطلب لین ءِ زیادہ مسئلہ مسائل بوگا ہاں۔ ما پنچ ڈے ون پنچیں پرمٹ نہ کہ آ پرمٹ آ ڈیوٹی جندا آگا نہ ہوا۔ اے کلاس انو کم و کم پڑھتگاں۔ 2، 3 سال بیتی کہ جو کہ مئے اسپورٹ نہ بوگا ہاں۔ مئے ٹیچر ڈنا کلاسز گری۔ پرمنٹ لیبر یک کے برکت ہیں، راشد پرنسپل برات ہیں، نیاگ ہیں ڈیوٹی آ۔ مرچی اے وھدا ما گورنمنٹ گرلز ڈگری کالج ءَ ساڑیاں۔ اسٹوڈنٹانی گوشگیں کہ ہانا ہچو گنجائش نیستیں، افورڈ کت نہ کناں کہ ہچو دور ءَ چہ آ وانگ ءَ بیاہاں۔ انچو کہ ما شما درست سرپد ایں کہ گورنمنٹ گرلز ڈگری کالج تربت شہر ءِ توکا پوریں ضلع ءِ توکا واحدیں و یک و دانگیں کالجیں پہ جنکانی وانگ ءِ واستہ کہ دور و دراج ءَ چہ اسٹوڈنٹ ادا وانگ ءِ واستہ کایاں۔ ہوشاپ، مند و کلاتک، جہلاد ءِ بازیں ایریا استاں کہ آ ادا وانگ ءِ واستہ کایاں۔ گڑا مرچی ما ادا اتکگیں چہ نودربراں جست کنیں کہ آیانی جیڑہ چیاں۔ گورنمنٹ گرلز ڈگری کالج تربت کلاسز اور فنڈز کی کمی سمیت مختلف مسائل سے دوچار۔ طالبات ذہنی اضطراب کا شکار ہیں۔ پچھلے 2 سالوں سے سائنس ایگزیبیشن سمیت غیر نصابی سرگرمیاں نہیں ہو رہی ہیں۔ طالبات اور اسٹاف بنیادی سہولت، ٹھنڈے پانی اور بجلی کے لیے بھی پریشان ہیں۔ کالج کے تین بس ڈرائیور جوائننگ سے غیر حاضر ہیں۔ تفصیلات کے مطابق، بلوچستان کے ضلع کیچ کے اکلوتے گورنمنٹ گرلز ڈگری کالج تربت میں سات اسسٹنٹ پروفیسر سمیت 46 لیکچرار ہیں اور 60 ٹیچرز کالج میں اٹیچ ہیں۔ ضلع کیچ کے مختلف علاقوں سے 2000 سے زائد طالبات زیر تعلیم ہیں اور ٹیچرز اور اسٹوڈنٹس کے مطابق تربت یونیورسٹی کے تحت بی ایس کے کلاسز بھی جاری ہیں، لیکن کلاس رومز کی کمی کی وجہ سے انہیں اپنی کلاسز لینے کے لیے انتظار کرنا پڑتا ہے۔ ایک کلاس کی طالبات برآمدے میں پڑھنے پر مجبور ہیں، جبکہ کالج میں پانچ بسیں ہیں جو پورا ضلع کیچ کی طالبات کو پک اینڈ ڈراپ کی سہولت کے لیے کم ہیں۔ مزید چار بسوں کی ضرورت ہے۔ کالج کی وائس پرنسپل ہما اکبر نے گدروشیا پوائنٹ چینل کو بتایا کہ کالج میں بی ایس کی کلاسز ہو رہی ہیں۔ کالج کو پوسٹ گریجویٹ کا درجہ حاصل ہے، لیکن ڈگری کالج کے بجائے کئی سالوں سے کالج کو انٹر کالج کے لیول کا سالانہ بجٹ مل رہا ہے۔ بسوں کے صرف فیول کی مد میں سالانہ صرف 20 لاکھ روپے ملتے ہیں، جو ہر 4 تا 5 مہینے میں ختم ہو جاتے ہیں۔ کبھی 1 سال، کبھی 2 سال تک بجٹ نہیں ملتا، اس لیے بہت سارے کام اور غیر نصابی سرگرمیاں نہیں ہوتی ہیں۔ فرنیچر کی مد میں فنڈز نہ ہونے سے اسٹاف کے بچوں کے لیے تعمیر کیا گیا ڈے کیئر روم زیر استعمال نہیں ہے۔ طالبات کا کہنا ہے کہ ہماری کلاسز باقاعدگی سے ہو رہی ہیں، لیکن کلاس کے ٹائم بجلی کی لوڈ شیڈنگ سے شدید گرمی میں پڑھائی متاثر ہے۔ ٹھنڈا پانی نہ ہونے سے طالبات کو پانی کینٹین سے خریدنا پڑتا ہے۔ لیبارٹری میں پریکٹیکل کے سامان مکمل نہیں ہے اور لائبریری کے I T شعبہ کو فعال کرنے کی ضرورت ہے۔ اچھے کمپیوٹر اور انٹرنیٹ سسٹم کی سہولت ہونی چاہیے، جبکہ کالج کے گرلز ہاسٹل کے لیے اسٹاف اور سیکیورٹی کا مسئلہ حل نہ ہونے کی وجہ سے ہاسٹل بند ہے۔ شہر سے دور کی طالبات کو رہائش کے لیے مشکلات کا سامنا ہے۔ کہا گیا کہ ضلع کیچ کے عوامی نمائندوں، ڈائریکٹر کالجز، سیکرٹری کالجز بلوچستان سمیت ضلعی انتظامیہ کیچ کو چاہیے کہ گرلز کالج تربت کے بنیادی مسائل، ہاسٹل کی بحالی، سولر سسٹم، لیبارٹری کے لیے سامان، ڈے کیئر روم کے لیے فرنیچر کی فراہمی اور نئے کلاسز کی تعمیرات، سالانہ فنڈز کے اضافے کے لیے اقدامات اٹھانے چاہیے۔ کالج کے مسائل پر کالج کے وائس پرنسپل میڈم ہما اکبر اور طالبات نے گدروشیا پوائنٹ کے رپورٹر موسیٰ اقبال سے گفتگو کرتے ہوئے کہا کہ اچھا، شما ادا کہ لائبریری کائے وانگ ءِ واستہ، وتی کورس ءَ چہ علاوہ دگہ کجام کتاب یا کہ چیزانی وانگ ءِ واستہ کائے؟ ویل، مارا جب کہ فری ٹائم ملی، ما ادا کہاں، ما جرنل بکس وانی اور ادا ڈفرینٹ کائنڈ آف میگزینز، جیسے ڈان میگزین ای، ایشاں بھی وانی اور کورس ءَ چہ علاوہ بھی مطلب ادا ڈفرینٹ کائنڈ آف بکس آں، جرنلز آں، ناولز آں، ہمیشاں ما وانی۔ ترا کجام فیلڈ ءَ یا کہ فیلڈ ءَ وانگ گیشتر وشتر بی و ادا کائے تئی واستہ آ چیز اویلیبل آں؟ ویل، منارا سائنس بھی دوست بیتیں اور سائنس ءَ چہ علاوہ من لوٹیں کہ ہرچی کہ دنیا ءِ تہا چلگا ایں من بھی معلوم بہ بیں۔ جیسے کہ من ادا فری ٹائم ملی، من کائیں میگزینز وانی، اخبار وانی، تاکہ من وتی ہرچی کہ کنٹری ءِ توکا چلگا ایں، کنٹری ءَ چہ علاوہ ہرچی کہ ای دنیا ءِ تہا چلگا ایں، من لوٹیں کہ من بزانی کہ چی بوگا ایں۔ شما ادا کیچ ءِ نمائندہ یا کہ انتظامیہ ءَ چی او سرکار ءَ چی، چی لوٹ کنگ لوٹے پہ وتی لائبریری واستہ، پہ کالج ءِ واستہ کہ شمارا چی پرووائڈ بکننت؟ اولی سرا من رائٹس آنی گپ ءَ کئیں، ما زاناں کہ آپ سکیں ضروری چیزے۔ اولی سرا مئے جو کہ آپ ادا استیں برابر بہ بیتیں، سردیں آپ بہ بنتیں، اور دومی الیکٹریسٹی۔ ما زاناں کہ تربت یک گرمی علاقہ ای، وداؤٹ الیکٹریسٹی اسٹوڈنٹ بھی ڈیفیکلٹیز فیس کناں وانگ ءِ حوالہ چے، گڑا لائبریری چاہے بہ بی، کلاس بہ بنتیں، الیکٹریسٹی بہ بیتیں اور آپ بہ بیتیں۔ ما ادا تک کہ وانگ ءَ، گڑا شما ٹور ءَ شتگے، ٹرپ ءَ شتگے، دگہ جاگہ یا شمارا در کنگ بوتا، مطلب وتی ایریا ءَ چہ علاوہ ڈنا شما شتگے؟ من جو کہ استیں ریسنٹلی اتکگوں، مانا تقریباً ماہے بیتیں، گڑا تنینگتا مارا چوشیں جاگہے نہ برتگے، بلے آ تربت ءِ تہا مارا برتگے، مطلب کالج ءَ چہ ڈن۔ یس، مئے جو پرنسپل استیں، آ باقاعدہ سکیں شریں پرنسپلے، اور ایون تو بری بری مارا اپرچونیٹی دنتیں، مارا مطلب ترگ وغیرہ بارتیں، مارا مطلب دگہ دگہ، مطلب فار ایگزامپل اسٹوڈنٹ سجی روچ اگاں بوانی یا بور بیتیں، نو پمو واسطہ بری بری مارا ریلیکسیشن دنتیں۔ اور مئے پرنسپل ہرچی کہ ما لوٹتا پرنسپل ءِ کرا تقریباً آ وتی کوشش ءَ کنگا ایں کہ آ مئے ہرچی کہ ما لوٹتا آیاں پورا بکن، جیسے کہ آپ ایں، الیکٹریسٹی ایں، ایشی بارہ ما سک باز گپ جتا اور گوشتئی کہ ما فردر ایکشن زوراں۔ تو دوئیں سالانی توکا چے مسئلہ شمارا استیں؟ آپ ءِ حوالہ ءَ، لین ءِ حوالہ ءَ، شمئے کلاسزانی حوالہ ءَ، سبجیکٹ ءِ حوالہ ءَ؟ جی، مارا دگہ چوشیں مسئلہ مسائل نیستیں، بلے جو کہ مئے علاقہ تو زانے کہ گرمی علاقہ ای، ہمے وجہ چہ بجلی ءِ کمی انت مئے کالج ءِ توکا، پمیشکا مارا مطلب لین ءِ زیادہ مسئلہ مسائل بوگا ہاں، کلاسز گرم آں، شریں وڑیا ما ورک کت نہ کنگا آں۔ اور جبکہ تو زانے کہ لین کہ نہ بیتیں، گڑا ظاہر سی بات ہے آپ ہم نہ بیتیں، گڑا ما پمیشکا چہ گورنمنٹ ءَ چہ اپیل کناں کہ ہاں مئے بایدیں کالج ءَ را سولرائز بکنتیں۔ بس زانی مسئلہ مسائل تو وت زانے، انو جو کہ نوکی سیشن اسٹارٹ بوتا، فرسٹ ایئر والا نشانی تعداد مطلب سکا بازیں، اور مئے بس چہ کلاتکا چہ کیتیں تک سری کنا چہ مطلب سک زیادہ پریں اور بازیں مسئلہ بوگانا۔ مطلب بایدیں اگر دو بس ببوتیں نا، من خیال توکا بہترا۔ فورتھ سیمسٹر ءَ وانگ ءَ ئے، گڑا شما ادا مطلب اش انت کہ دومی سال ءَ انوں شمئے وانگ ءَ، گڑا دوئیں سالانی توکا چیچو وہدے کہ شمئے ڈیوریشن ءَ وانگ ءَ ایگزیبیشن نہ بوتگاں او اسپورٹ نہ بوتگاں؟ تقریباً 2-3 سال بیتی کہ جو کہ مئے اسپورٹ نہ بوگا ہاں۔ شما ہمائیں کہ وانگ ءَ ئے ادا، تنی وہدی چیچو اسپورٹ سیشن بوتا یا کہ ایگزیبیشن بوتا؟ اسپورٹ ایکچولی بوگا اتیں، جو کہ مئے پیپرز چلگا اتاں، ما گوشت گڑا کہ پیپراں باد کنن، جبکہ پیپرانی باد بوت گڑا پدا گرم ءَ، سو ما میڈم ءَ را گوشت کہ کینسل کنیں۔ الحمدللہ چو مئے کلاس شر گوزگا ہاں، مارا چو اسٹاف ءِ نیمگا چہ مطلب ہچ ہمے چی نیست ایں، دلگرانی نیست ایں۔ مئے اسٹاف ایں جو کہ سک شر چلگا ایں، مئے پرنسپل ایں شریں وڑیا مطلب کالج ءَ مینٹین کنگا ایں، جو کہ مارا کمو ایشو استیں مئے ٹرانسپورٹیشن ءِ گیں اور الیکٹرسٹی ءِ گیں، جو کہ مئے کرا الیکٹرسٹی ءِ سک باز کمی ایں۔ ٹرانسپورٹیشن ءِ جو کہ گپ تو جنگا اتیں، مطلب بسزانی جو کمو ایشو استیں، سکا باز جنکاں یک کلاسیا تقریباً ببن 300 یا پھر 250 جنک ببن، بٹ چو کہ گپ جنگا پیسہ ءِ بابت ءَ مطلب پیسہ گرگ نہ بوگا ایں۔ شمئے ٹوٹل چنچو بساں؟ مئے ٹوٹل بنت یا چار یا پھر پنچ، جو کہ انگت مطلب بسز ءِ ضرورت ایں، جو کہ مئے بی ایس سیکشن ایں، بی ایس ءِ جنکانی مطلب الگ مطلب ما گوشاں بسز ببنت ایشانی واسطہ مطلب برواں بیاں، جو کہ ایشانی مطلب وانگ ءِ واسطہ کہ ایشانی انچی مطلب مئے وانگ ءِ کہ اودا مارا ڈیلی آہگ لوٹیت ایں اور آہگ ءِ واسطہ مطلب مارا ٹرانسپورٹیشن بس ءِ ضرورت بیت ایں۔ ہمے حساب ءَ ما گوشاں مارا بس مطلب بلوٹ مارا بس بدیاں۔ تو سائنس ءِ اسٹوڈنٹ ئے، گڑا تو مارا اے بگوش کہ شمئے ہما کہ سائنسی وانگ ءِ ماحول ءَ آ کجام حساب ءَ ایں؟ مئے حساب انوں ماحول ءِ کالج ءَ اگاں چہ مئے بچاراں کالج ءِ ماحول ءِ حساب شریں، انوں چونکہ کلاس ءِ نہ بوگ ءِ وجہ چہ ما لیب ءَ کپتگاں و پشت ءِ حالت ماحول بگڑتا، جو کہ انوں سیکنڈ ایئر و فرسٹ ایئر پریکٹیکل لیب باں، اودا انچو شور مچائینگ بی کہ مئے کلاس the properly نہ باں، پراپرلی نہ باں، چونکہ آنی ایکسپیریمنٹ بوگا بی، مئے ٹیچر ڈنا کلاسز گری، بادیں ای وڑ مبی، مارا چہ گیشتر کلاس پرووائیڈ کنگ بہ بی اور لیب ہما لیب ءِ حساب ءَ بہ بن جو کہ پریکٹیکل ءِ حساب ءَ بہ بن اور کلاس مئے وانگانی حساب ءَ بہ بن۔ شمئے لیب ءِ توکا کہ شمئے ہما کہ پریکٹیکل ءِ آسراتی ہستاں، درست شمارا دیگ بوتگاں، شما درائیں پریکٹیکلاں پہ وہد کنگ ءَ اگاں نہ، اے توکا کمی گیشی ہستیں؟ مئے انو بوگا ایں مولیکولر بایولوجی جو کہ سبجیکٹ ایں، الیکٹروپورسس مئے مشین ایں۔ الیکٹروپورسس ادا مشین نہ بوگ ءِ وجہ چہ مارا ٹیچر ہما حساب ءَ لیکچر دیگ ءَ ایں، آ حساب ءَ ما کور کت کناں۔ آ حساب ءَ بوقتی کہ ما مشین ءَ ما چم ءَ وت مچاراں، مگندن یک ایکسپیریمنٹ ءَ، آ حساب ءَ ما بوت نہ کناں۔ انو زولوجی لیب ءَ باز اینیملز ہستیں، باز مختلف طور پر اینیملز ہستیں، ما یعنی ورٹیبریٹ ہستیں، انورٹیبریٹ ہستیں، ما ایشان دیت کناں، لیکن الیکٹروپورسس جو کہ انچیں مولیکولر بایولوجی مشین ایں جو کہ آ ڈی این اے فارم ءَ مطلب فریگمنٹس ءَ الگ الگ کنت، جو کہ ادے نہ بوگ ءِ وجہ چہ مارا باز مسئلہ بوگ ءَ ایں۔ لائبریری اکارڈنگ ٹو می وا شر ایں، بلے ما بیٹر انہینسمنٹ ہم وتی اسٹڈیز آنی توکا، وتی بکس آنی توکا ہم ما لوٹاں۔ فار ایگزامپل، ما اگر کورس بک ءَ ما با ہمے ہما کہ ما ڈنا چہ ما لوٹائینتی، ما گوشاں ہما لائبریریز ہم اویلیبل بہ باں، چوناہا وا استیں، بلے سکا فیو ما گوشاں ہمینچو بہ باں کہ مئے پورے ہما کلاس ءَ را ہم بینیفٹ کت بہ کناں۔ اینڈ اپارٹ فرام کورس بکس، ما لوٹاں کہ ہما جنرل بکس کہ مئے نالج آنا، نالج ءِ توکا مئے امپروومنٹ بیاراں، اے وڑیں بکس ہم ما انگلش ڈپارٹمنٹ ءِ توکا، ڈسپائٹ انگلش ما دگہ جو کہ کلاسز استاں یا کہ ڈپارٹمنٹس استاں، ما آہانی توکا ہم ما بکس وغیرہ لوٹاں۔ چارمی سال انت تو ادا وانگا ئے۔ جی ہاں۔ تو لائبریری ءِ توکا شمارا چی ایشو ہستیں؟ شمئے کتابانی حوالہ، شمئے کورس ءَ چہ علاوہ چوشیں کہ جنرل بکسانی یا کہ اخباراں یا کہ دگہ میگزیناں، ایشانی توکا چی کمی ہستیں؟ چونائی ءَ میڈم، ما بچاراں لائبریری ءِ توکا بکس سک بازیں ہستیں، بلے اگاں چدو گیشتر بہ باں انگا بہتریں۔ اور جو کہ مئے کورس بک کہ ہستاں، آنی توکا کم و گیشی ہستیں، پرچہ کہ مارا ادا مرساں، دگہ جاگہ مارا ضرورت بھی لوٹائینگے، او ما ہمے لوٹاں کہ گیشتر چہ گیشتر بک بہ باں، لائبریری توکا اویلیبل بہ باں، تاکہ مارا انچوس ایشوز دیما میتیں۔ اور جنرل بک ما لوٹاں کہ گیشتر چہ گیشتر بھی کہ مئے نالج توکا اضافہ بیتیں۔ چونائی ءَ مئے کلاس انو کم و کم پڑھتگاں، چیا کہ آ تنگ تنگ کلاس چونی ہستیں، آ تیار نیاں۔ انو ہمے واسطہ کہ بی ایس ءِ تعداد مئے کرا گیشتریں۔ پیسرا کہ بی ایس نہ بوتا، مارا انچو ایشوز نہ بوتا۔ انو کہ بی ایس ءِ تعداد گیشتریں، کمو کلاسانی گیشتر ضرورت بی۔ بلے آں کہ بندگاں تیار بہ باں، نو ایشوز ختم بیتیں۔ شما ادا لائبریری ءَ پہ وانگ ءِ واسطہ کائے، شمئے کورس ءَ چہ علاوہ دگہ چی چی کتاب شمئے واسطہ ادا اویلیبل ہستیں؟ کورس ءَ چہ علاوہ ادا جنرل بکس بھی اویلیبل آں۔ اور باقی انچی بکس جو استاں جو مارا را فردر انفارمیشن جیسے ہسٹری بارہا بھی جو استی بکس استیں، باقی جنرل بھی بک استاں جو رائٹرز استاں، ویل نون رائٹرز آں، آہانی بھی بک اویلیبل ادا۔ شمئے ادا لائبریری ءِ کہ وانگ ءِ ماحول استیں، آ چونیں؟ ادا لائبریری ءِ جو ماحول استیں، بالکل برابریں، پیسفل، مطلب خاموشی ءِ حساب مردم وانیتی اور بکس بھی اویلیبل آں، ایزیلی ایکسیسیبل ہے کہ تو ڈائریکٹ آہانا زورے، آہانا وانے۔ اور ادا مطلب آسانی سر تو اگر فار ایگزامپل بک ءَ فنش کت نہ کنے، ترارا بک بھی دیگ بیتیں دو سے روچے واسطہ۔ مارا 6 سال ما پرائیوٹ 15,000، صبح 5 بجے تک بیگاہ 5 ما ڈیوٹی دیگا ایں ادا۔ اے پوسٹ اتکگاں، یعنی کہ مارا نہ زرتگی، ما انٹرویو داتا و پروسیجر ما کتگا، مئے کرا استیں، اسپیڈ سرٹیفکیٹ بھی مئے کرا استاں، مارا شہ نہ زرتا۔ یک ڈیورے زرتگی، آ بھی آگا نہیں، نشتا اودے دکان ءَ ڈیوٹی دیگا وتی کاریں، برکت ویئرنگ والا، یعنی کہ مارا شہ نہ زرتا۔ میڈم ہمے واسطہ باز قربان داتا، باز کوشش کتا میڈم ہمے واسطہ۔ انگا مئے گپ ہچ دیما روگا نہ، مارا ہچ زورگا نہ۔ ما پنچ ڈیور ایں، پنچیں پرمنٹ نہ کہ آ پرمنٹ آ ڈیوٹی جندا آگا نہ ہوا۔ پرمنٹ ڈیور یک کے برکت ایں، راشد پرنسپل برات ایں، نیاگا ڈیوٹی آ۔ سرکار ما ہمے لوٹ کنے کہ مارا پرمنٹ بکن، اے پوسٹ ہرچی کہ داشتگاں، تشن انٹرویو وغیرہ بوتگاں، اشاں مارا بزوریں، مارا ترقی بدن کہ ما ہچ سال قربان دیگا گونڈن واسطہ، کالج واسطہ۔ مارا زورگ بیگا نہ انت کہ مئے گپا کس دیما برگا نہ انت۔ میڈم ءَ باز کوشش کتا مئے واسطہ، میڈم ءَ پرنسپل ءَ مئے واسطہ باز کوشش کتا، گپ جتا بھی ادا کوئٹہ، بلے انگا ہچ گپ بیگا نہ مئے واسطہ۔ پی ایل الحمدللہ 3 روچ توکا مارا 50 لیٹر مارا پی ایل دیگا انت ڈیزل بسن واسطہ۔ پی ایل مارا ہچ مسئلہ نہ انت۔ 15,000 ما تنکہ ایں مئے۔ صبح 5 بگر داں کہ بیگاہ 5، 15,000 ما کارائیں دا۔ 6 سال مارا ما قربان دیگا ایں کالج واسطہ۔ مئے کالج ءَ چوناہا لیکچرر ءِ 46 مئے کرا سینکشن پوسٹ آں، جو کہ نوں کمپلیٹلی فلڈ آں۔ اور مئے کرا نوں انوں اٹیچمنٹ ءَ بھی ٹیچر ہستیں، جو کہ ہفت ٹیچر آں۔ اور مئے کرا دگہ اسسٹنٹ پروفیسر بھی ہستیں، مئے کرا ہفت اسسٹنٹ پروفیسر آں۔ مئے کرا انوں اگر ما کلاسزانی وتی گپا بجناں، مئے کرا انٹر ءِ کلاسز بوگا ہاں، جو کہ فرسٹ ایئر، سیکنڈ ایئر ایگاں، اور مئے کرا بی ایس بھی ہستیں۔ مئے ٹوٹلز اسٹوڈنٹسانی جو اسٹرینتھ ایں، آ 2000 ایں۔ مئے کالج ءَ چوناہا آپ ءِ مسئلہ ہما وقت ءَ کیت ایں کہ مئے کرا نوں بجلی اگر نہ بیتیں نا، مئے بور استاں، بور مئے کرا درساں چہ مستریں جیڑہ و چوناہا سولرائزیشن ایگیں کہ ما بجلی ءِ سرا تنگائی ءَ تک چلگا ہاں نا، اور مئے آپ کہ کیتیں، انوں آ ٹائم ءَ بجلی بیتیں، آ ٹائم ءَ مئے کرا آپ نہ بیتیں، اور آ ٹائم ءَ بور، یک بورے کہ آ یک دور لگتا۔ آ چہ مئے واٹر کولر ءَ چہ چوناہا آ واش رومزانی توکا آپ ءِ مسئلہ نہ بی، آ مسئلہ کہ مئے کرا کاہنتی، مسئلہ چوناہا مئے کرا ورگ ءِ آپ ایگیں، جو کہ ما واٹر سپلائی ءَ چہ زورنے۔ نوں آ ٹائم ءَ مئے کرا کہ بجلی بیتیں، آ ٹائم ءَ آپ نیستیں، آ ٹائم ءَ آپ بیتیں، آ ٹائم ءَ بجلی نیستیں۔ نوں ہمے وجہ ءَ چہ ٹینکی ٹائم ءِ سرا پر کنگ نہ بنتیں۔ نوں ما وتی ہائی اپسانی گوما، وتی ڈپارٹمنٹ ءِ گوما ہمے چیزاں لیٹر ہم بر وقت ءَ فارورڈ کناں کہ مئے کالج ءَ را چاہے آپ بہ بیتیں یا کہ ما گوشاں کلاسز بہ بنتیں، آ سولرائزڈ بہ بنتیں۔ سولرائزیشن درساں چہ ما گوشاں مئے مین ایشو ایں کالج ءِ توکا کہ ما گونڈوانا کلاس ءِ توکا وانیناں، یک پوریں بیلے ہما داشتگاں آہانا، گڑا بجلی رونت و کاہاں، رونت و کاہاں، اور اے گرم ءِ توکا گونڈو انچو وقتا نشت بھی نہ کناں۔ نوں مئے کرا جو اے مسئلہ مسائل کاہنتیں درست ہما بجلیانی وجہ چہ۔ مئے کرا جو مئے کالج ءِ میگزین ایں کہ جو شائع بیتیں، آ ما 2 سال ءِ سرا آئی ءَ را در کناں کہ مئے کرا بجٹ بزاں آ حسابا نہ ایں کہ ما آئی ءَ را ہر سال بزاں آئی ءَ را شائع کت بکناں۔ نوں انوں مئے کرا پروگرامزانی ایش ایں کہ مئے کرا ہر چیزے یک الوکیٹڈ بجٹے استیں۔ چوناہا انٹرنلی مئے کرا پروگرامز و بر وقت بنتیں۔ ہما مینٹل ہیلتھ منتھ بیتیں، ما مینٹل ہیلتھ ءِ بھی پروگرام ءَ یک شریں وڑی ءَ کناں۔ اگر مئے کرا 14 اگست بیتیں، آہانی پروگرام ءَ ما کناں۔ 23 مارچ ایگاں آ پروگرام ءَ بھی کناں۔ اور ما وتی لیول ءَ تک انٹرنلی اگر ما انچو کہ گوشت کہ ما بی ایس کلاسز چلائینگا ہاں، ما انٹرنل سیمینار بھی کناں۔ اور ما اے ڈفرنٹ پروگرامز جو وقتاً فوقتاً بنتیں۔ بلے اگن تو منا میگا ایونٹسانی جستا ہے، جیسے کہ ویکلی اسپورٹس ءِ جو فیسٹیولز بنتیں یا کہ مئے ایگزیبیشن ءِ 2 روچے یا 3 روچے پروگرامی بیتیں، گڑا آ ہمیشیں کہ مارا ڈپارٹمنٹ آہانی واسطہ یک بجٹ الوکیٹ کن دنتیں کہ ما اے میگا ایونٹس ہم بکناں۔ نوں اے میگا ایونٹس چوناہا ڈیپینڈ کنتیں مئے بجٹ ءِ سرا۔ نوں برے برے اے وڑ بیتیں کہ مارا ایئرلی آ بجٹ الوکیٹ بھی رسیتیں، اور برے برے اے وڑ بیتیں کہ مارا 2 سال ءِ سرا، 3 سال ءِ سرا بلکیں اے بجٹ نہ رسیتیں۔ گڑا ما اے ایگزیبیشن بنتیں یا اسپورٹس بنتیں، 2 روچے یا کہ ایگزیبیشن 1 روچے واسطہ ما انٹرنلی وتی کالج ءِ توکا کنن نے، بلے ما آئی ءَ را یک میگا ایونٹ ءِ طورا پیش کت نہ کناں۔ مئے کرا اگاں ما بی ایس ءِ گپا بجناں، ایٹ the moment مئے کرا سکس ڈسپلن آں۔ یکے نیچرل سائنس ءِ توکا مئے کرا کیمسٹری ڈپارٹمنٹ ایں اور زولوجی ڈپارٹمنٹ ایں۔ اور اگاں ما سوشل سائنس ءِ گپا جناں گڑا آئی ءِ توکا مئے کرا سوشیولوجی ڈپارٹمنٹ استیں۔ اور باقی مئے کرا لینگویجز آنی توکا بلوچی استیں، اردو استیں، انگلش لٹریچر استیں۔ نوں ایشانی توکا مئے ہرچ یک ڈسپلن یے سے سے سیشن یا چار چار سیشن ان چلگا ہاں۔ نوں ایشی ءِ مسئلہ مسائل چوناہا باز آں۔ ما کالج ءِ حد ءَ تک انچو کہ من تئی کرا انوں گپا اوں کہ ما بی ایس چلائینگا ہاں اور کالج ءِ جندے اگاں ما کمو گپا بجائیں گڑا کالج چوناہا ما گوشاں کہ 2017 ءَ چی مارا ڈپارٹمنٹ ءَ بی ایس ءِ واسطہ بزاں مارا انسٹرکشنز دا کہ ما بی ایس ءَ وتی کالج ءِ توکا انٹروڈیوس بکناں۔ الحمدللہ کالج ءَ وتی یک شریں اسٹینڈرڈے داشتا وتی ایجوکیشن ءِ حوالہ ءَ چی۔ گڑا ما گوشاں کہ اینکیا کالج ءِ توکا مئے کالج ءِ واسطہ اے یک سک وشیں خوش قسمتی یا کہ ما بی ایس رننگ کالجانی توکا شمار بوتنگو، جو کہ ما گوشاں کہ ڈسٹرکٹ، مئے ڈویژن ءِ توکا باقی کالجانا اے چیز نیست ءَ نہ رستگ کہ آ بی ایس بکننتیں۔ ما آئی ءِ توکا شمار بوتاں۔ ایشی ءِ توکا مئے دیما مسئلہ مسائل باز است اتاں کہ ساریا مئے کالج بوتا، اے وڑ بوتا کہ ما گوں ہچ یونیورسٹی ءَ ایفیلیٹڈ نہ بوتگاں۔ مئے ڈگری اگر بوتا، مئے ڈگری، مئے جو کہ رجسٹریشنز بوتگاں، آ عطا شاد ءِ تھرو ءَ چہ یونیورسٹی ءَ شتگاں تو مئے گونڈوانی رجسٹریشن بوتگاں۔ نوں کہ بی ایس بوت مئے کالج ءَ، بی ایس ءِ رجسٹریشن ءِ واسطہ ہم مارا بازیں مسئلہ مسائل پیش ات، بلے بازیں جہد ءَ بعد ما وتی کالج ءَ را گوں تربت یونیورسٹی ءَ ایفیلیٹ کنائیں۔ الحمدللہ ما کم وسائل ءِ توکا ما یک بیچے فارغ کتا، مئے یک بیچے پاس آؤٹ بوتا اور آہانی ڈگری بھی تربت یونیورسٹی ءَ آہانا داتگاں اور آ شریں جاگہ بھی انو مئے بازیں اسٹوڈنٹے سرو کنگائیں، آہانا جاب بھی رستا۔ نوں اگر ما مسئلہ مسائلانی گپا جئیں، انچو کہ من ترا گوشت، مئے کرا نیچرل سائنس ءِ دو ڈسپلن چلگا ہاں، یکے کیمسٹری ایں، یکے زولوجی ایں۔ نوں آہانی تھیسز بنتیں، آہانی تھیسزانی توکا مئے فرسٹ بیچ کہ چو بوتگا، نوں آ پریکٹیکل ورکانی توکا ما انچو اڑ و جنجالانی توکا ہتاں، گڑا ما آہانی پریکٹیکل ما زرتاں سروے بیسڈ کتاں۔ بلے رندا کہ مئے وتی میٹنگز بوتاں، مئے ٹیم ورک بو، نوں کہ مئے میٹنگز گوں یونیورسٹی ءَ گیش انچے گیش بوتاں، ما ہمے چیز ریئلائز کت کہ ما کہ یک وتی ادارہ ءِ توکا بہتر ءَ چہ بہتری آرگ لوٹاں اور ما زاناں کہ ما اگاں اکیڈمیا ءِ مردماں گڑا مارا ہرچ وڑا ریسرچ ءَ را زیادہ سے زیادہ اہمیت دیگی ایں۔ گڑا نوں الحمدللہ ما ہمے کوشش ءَ کنگا ہاں کہ ما پریکٹیکل بیسڈ پریکٹیکلز و تھیسز وتی گونڈوانی بکنائیناں۔ ایشی ءِ واسطہ مئے لیبارٹریزانی توکا آ وڑا وسائل نیستاں، اکوپمنٹ نیستاں کہ آ وتی پریکٹیکلاں کالج ءِ توکا ودن کالج لیبارٹریز آنی توکا کت بکناں۔ گڑا ما آہانا ڈفرنٹ جاگہ ءَ را دیاں کہ آ برواں وتی پریکٹیکلاں بکننتیں۔ اور ما ہمے وتی لمیٹڈ ریسورسزانی توکا کہ ہر سال یک بزاں گونڈوکیں اماؤنٹ کہ ما وتی بی ایس کالج ءِ حسابا بگوشیں کہ ما یک پوسٹ گریجویٹ لیول ءَ تک اتکگاں، بلے ما وتی کالج ءِ بجٹ ءِ کہ گپا بجئیں، منی کالج ءِ بجٹ تنگری ءَ تک منا انٹر کالج ءِ کہ رسگائیں۔ بلے ما ہمے ودن ہمے اسمال ریسورسزانی توکا مئے کوشش ہمیشیں کہ ما انچیں اکوپمنٹ بزوراں کہ آ زیادہ سے زیادہ ریسرچ کور کت بکنتیں۔ اور ما اسٹوڈنٹس آناں ہمے وتی کوشش ءَ کناں کہ ہما ریسرچ ٹائٹلز آہانا بدیاں کہ ما ہمے کہ ما سہولت کہ وتی کالج ءِ توکا پرووائیڈ کتگاں، گونڈو ہما بیسکس جو آہانی بنتیں، آہاں مسئلہ مسائل ءِ شکار مہ باں۔ اور باقی اگر انگا ضرورت بو، گڑا ما آہانا پدا ریسرچ ورک ءِ واسطہ دگہ دگہ جاگہ ہم بھی را دیاں۔ اور الحمدللہ یونیورسٹی بھی مارا سپورٹ کنگائیں۔ اگر مئے کالج ءِ توکا اے وڑیں کارے نہ بو، ما یونیورسٹی ءِ سپورٹ ءَ زوراں اور آ بھی مارا لیب ورک پرووائیڈ کنتیں مئے اسٹوڈنٹ آناں، اودا بھی آ رونتیں وتی کاراں کت کننتیں۔ نوں مئے کرا جو بی ایس ءِ مسئلہ ایں، آ ہمیشیں کہ مئے تنگاری ءَ تک مئے وتی اپگریڈیشن بلڈنگ یکے ہستیں، بی ایس بلڈنگ ایں، جو کہ آئی ءِ کار کنسٹرکشن 2020 ءَ چہ شروع بوتا، بلے تنگاری ءَ تک آ نامکمل ایں۔ مارا کلاسزانی ایشو بیتیں، ما گونڈوانا اے وڑ بھی کناں، ایون کہ ما ڈنا بھی نادیناں آہانا کلاس گراں۔ اور ما کوشش وتی ہمے کتا کہ ما وتی کوالٹی آف ایجوکیشن ءَ بلے ہرچ وڑا بداراں۔ مئے اسٹوڈنٹ آناں اگاں ما اسکالرشپ ءِ گپا بجناں، باقی اگر یونیورسٹی ءِ لیول بہ بیتیں، اگاں کم و باز کہ ما گوشاں ما سیم ایجوکیشن دیگا، ما بی ایس 4 ایئر ایجوکیشن ادا پرووائیڈ کنگا ہاں، گڑا آ ایشیں کہ آ اپرچونیٹیز آں یا آ اسکالرشپس آں کہ یونیورسٹی اویل کنگا ایں، آ ہنچی تنگاری ءَ تک مئے گونڈو محروم آں، مئے اسٹوڈنٹ آ چیزاں چہ محروم آں۔ بلے مئے کوشش ہمیشیں ما وتی ہائی اپساناں، ایچ ای سی ءَ را اور ما یونیورسٹی ءَ را ایون تک مطلب لیٹرز ما فارورڈ کتگاں وتی کہ مئے گونڈو اے اسکالرشپ، نیڈ بیسڈ اسکالرشپس ایں، جیسے کہ اور دگہ ما گوشاں کہ احساس اسکالرشپ ایں یا کہ ما گوشاں کہ بیف ایں یا پیف اسکالرشپ ایں، آہانی توکا بھی مئے گونڈو مان بہ بنگوں۔ دگہ یک گپ ایشیں کہ ما باز کوشش ءَ چہ چوناہا بیف ءِ توکا وتی گونڈو رجسٹرڈ کتگاں، تہنا ہما سنگل اسکالرشپ کہ مئے گونڈو اویل کنگا انت، آ بیف ایں۔ نوں مئے کوشش ہمیش ایں کہ آ زیادہ سے زیادہ اسکالرشپس آنی گوما توکا مان بہ بنگوں، تاکہ اگر یک اسٹوڈنٹ ءَ را فائنینشل نارمز ہستیں یا کہ بیریئر ہستیں اور آ وتی وانگ ءَ دیما پروسیڈ کت نہ کنگا انت، گڑا ہمے اسکالرشپس آنی چہ وتی وانگ ءَ جاری و ساری کت بہ کنت۔ ما اگاں پرائم منسٹر لیپ ٹاپ اسکیم ءِ گپ ءَ بہ جناں، گڑا ایشی ءِ واستہ بھی ما سک باز کوشش کتا، ایشی ءِ واستہ بھی ما وتی لیٹر فارورڈ کتگاں وتی ہائی اپساناں کہ ہمے اپرچونٹی ایں جو کہ یونیورسٹیز آنی جو اسٹوڈنٹاں اویل کنگا انتیں، گڑا مئے کالج بھی بی ایس رننگ کالجے اور ایفیلیٹڈ ایں گوں یونیورسٹی آف تربت ءَ۔ اگاں کہ اے اپرچونٹی آ اسٹوڈنٹ اویل کنگا آنا رسگا ایں، گڑا مئے اسٹوڈنٹ آنا بھی، مئے اسٹوڈنٹ بھی پرائم منسٹر لیپ ٹاپ اسکیم ءِ واستہ ایلیجیبل بہ بنتیں۔ بلے ایشی ءِ جواب مارا اے دیگ بوتا کہ یونیورسٹی آ فیڈرل گورنمنٹ ءِ انڈر ءَ کیتیں اور شمئے جو کالج ایں آ پروونشل گورنمنٹ ءَ را گون ایں۔ نوں پروونس ءِ کرا آ وڑا آئی ءِ فنڈنگ آ حساب ءَ نہ ایں جو کہ فیڈرل گورنمنٹ ءِ گیں۔ گڑا ایشی ءِ واستہ آہاں مارا اے ریجیکشن داتا کہ ریجیکٹ کتگ ہمے لیٹرز آناں کہ شما پرائم منسٹر لیپ ٹاپ اسکیم ءِ واستہ ہچ وڑا ایلیجیبل نہ ایں۔ نوں ما میڈیا ءِ تھرو بھی اے ریکویسٹ ءَ کنگ لوٹیں کہ ما گوشاں کہ ما اگاں وتی پوریں ڈویژن ءِ گپا بجائیں، مکران ڈویژن، مئے کالجز آں جو کہ یونیورسٹی آف تربت ءَ گوں ایفیلیٹڈ آں، گڑا من گوشیں یونیورسٹی اے چیز ءِ واستہ جہد بکن کہ ہرچ ایفیلیٹڈ کالج ایں کہ تربت یونیورسٹی ءَ گوں ایفیلیٹڈ ایں، آ گونڈواناں گڑا ما گوشاں کہ ایکول آہانا سجگیں ریسورسز ہم بدنتیں۔ اگر یونیورسٹی ءِ اسٹوڈنٹ اے اپرچونٹی ءَ اویل کنگا ہاں، گڑا باقی ایفیلیٹڈ کالج بھی ایشی ءَ را اویل کت بکننت۔ ما اگن ٹریننگز آنی گپا بجناں، گڑا ایشیں کہ مارا ڈپارٹمنٹ ءِ نیمگا چہ اینچو سپورٹ نیستیں۔ ما وتی ڈپارٹمنٹ ءِ گپا بکناں، مئے تہنا جو ٹریننگز بنتیں، مئے یک اکیڈمی استیں، آئی ءَ را ما گوشاں بیکٹ، جو کہ بلوچستان اکیڈمی آف کالج ٹیچرز ایں۔ آ اودا وقتاً فوقتاً، جیسے کہ ما انو کہ بی ایس ما شروع کتا، گڑا بی ایس ءِ مئے کرا جو ہرچی کہ ٹیم جوڑ بوتا کہ آ بی ایس ءَ را چلائینی، جیسے آئی ءِ توکا مئے کوآرڈینیٹر کیتیں، آئی ءِ توکا مئے فوکل پرسن کیتیں، آئی ءِ توکا مئے کنٹرولر کیتیں، آئی ءِ توکا مئے ہیڈ آف ڈپارٹمنٹ کاہنتیں۔ گڑا وقتاً پہ وقتاً آ بھی چونکہ ہما فنڈنگ ءِ وجہ چہ بزاں انچرو ٹریننگز دات کت نہ کن، بلے پدا ہم اگر آئی ءَ را یا وقتاً پہ وقتاً سال ءِ توکا دو رندا یا سے رندا گڑا کوآرڈینیٹرز آنی یا کہ کنٹرولر اور فوکل پرسن آنی ٹریننگ بنتیں، گڑا ہمے پدا کاہاں تو اے چیزا را پدا ادا ریپریزنٹ کناں اور فردر ہمے ٹریننگ ہم پدا وتی بی ایس ءِ ٹیم ءَ را دینتیں۔ ما اے چیزا بھی گوشگ لوٹیں کہ ٹریننگ ایکسپوژر جو ٹریننگز آں، آ ٹیچرز آنی ضروری آں کہ وقتاً پہ وقتاً اے وانگ ءِ جو وانینگ ءِ اسٹریٹجیز آنی توکا چینجز کاہنتیں۔ نوں اے وڑیں ٹریننگ ٹیچرز آنی بہ بی کہ آ ڈفرنٹ یونیورسٹیز آں وزٹ بکناں، اودا ٹیچنگ اسٹریٹجیز آں بزاناں، نوکیں ٹیکنالوجیز کہ روچ پہ روچ انٹروڈیوس بنتیں، آہانا بزاننتیں، تاکہ آ شریں وڑیا وتی ہما وانینگ ءَ بھی دیما برت کت بکننتیں اور شتر چہ شتر وتی زانت ءَ را دیما برت کت بکننتیں اور وتی چیزانا ایکسپریس کت بکننتیں۔ مئے بچا یک چیزے استیں کہ ما وھدے کہ وانگ و زانگ ءِ گپا جناں، آئی ءِ توکا جو مین مئے فوکس ایں، مئے تہنا اے نا، آ ہرچ ادارہ ءِ فوکس ایں، آ و ڈسپلن ایں۔ صحیح ایں؟ نوں ما کہ ڈسپلن ءِ گپا جناں، یک ادارہ ءَ جب تک وتی ڈسپلن ءَ نہ داریتیں، گڑا آ وتی وانگ ءِ اسٹینڈرڈ ءَ چے حساب ءَ داشت کت کنتیں؟ نوں اسٹوڈنٹانا ما کہ ما اسکول ما و نہ گوشیں کہ اسکول وڑا ما پریشرائز کناں، ظاہر ایں ما آ ہمیشاں کہ آہاں یک کنسپٹ وتی چوناہا ادے گونڈواں گیشتر موسٹلی کہ ما انچو سالے سروس ءِ توکا کہ من دیستگاں، آ ہمے چیزا داراں کہ ما اسکول ءَ 12 سال ءَ واناں، وہدے کہ ما کالج ءَ کاہاں ما فری باں۔ ما فری ہینڈ مارا دیگ بیتیں۔ اور آ ہمیشیں کہ ما ادا لیکچر چلگائیں، من شدیگ اوں، من کینٹین ءَ رویں، منا آپے ورگ روگی ایں۔ کلاس آ نوں جیسے ہما من کلاس بنک کئیں، ما رویں پشتا نندیں، گڑا اشانی سرا مئے بالکل کمیٹی استاں، مئے کرا یا ڈسپلن کمیٹی استیں، مئے کرا اسٹوڈنٹ افیئر کمیٹی استاں، آ اے چیزاں ڈیل کناں۔ آ گونڈ وہدے کہ لیکچر بوگائیں، ما ترا ڈنا نادینت کت نہ کناں، ما ترا کلاس راہ دات، کینٹین ءَ راہ دات کت نہ کناں۔ اور باقی ما اگر بی ایس ءِ پدا بی ایس ءِ کہ من گپا بجائیں، گڑا آ ایشیں کہ آئی ءِ توکا کریڈٹ آرز و سک زیادہ ما گوشاں امپورٹنٹ آں۔ ما اے وڑ نیاں کہ ما اسٹوڈنٹانا فری ہینڈ بدیاں کہ تو ہمینچو چھٹی کنگ لوٹے تو کت کنے۔ اودا پنکچویلٹی سک زیادہ چارگ بیتیں، اٹینڈنس سک زیادہ اودا امپورٹنس داریتیں۔ نوں اے وڑیا اسٹوڈنٹانی گپ ہمیشیں کہ تو منا یک اسکول یہ وڑا باؤنڈ کتا، بلے تہنا اسکول باؤنڈ نہ بی، آ چاہے اسکول بہ بی یا کہ کالج بہ بی یا کہ یونیورسٹی بہ بیتیں۔ ظاہر ایں اودا فرسٹ چیز آئی ڈسپلن ایں اور آئی دارگ سک زیادہ، جہاں تک کہ من یک ٹیچر اوں، ہمے چیزاں من گوشیں کہ ایشی دارگ سک زیادہ ضروری ایں۔ ما سرکار ءَ چی، وتی ہائی اپس ان چی، وتی نوٹیبلز ان چی، جو کہ منی علاقہ ءِ ریپریزنٹیٹیو آں، ما آ درس ان چی ہمے چیزے اپیل کنگ لوٹیں کہ ما ادا as a representative girls degree college تربت کہ ما ادا نشتگاں، ما ہمے چیزا اپیل کنگ لوٹیں کہ منا ہرچی کہ مارا فیل بیتیں، ما انچو کہ تئی کرا نوں گپ جا کہ ما یک پوسٹ گریجویٹ لیول یا تک رستگاں اور مئے کالج ءِ بجٹ ایں، آ یک انٹر لیول یگیں اور آئی ءِ توکا تنگری ءَ تک ہچ چینجز نیتکا۔ چنچو رندا ما اے چیزا را لیٹر فارورڈ کتگاں، ما وتی سجگیں مسئلہ مسائل بیان کتگاں، ما یک سیشن ءِ توکا چار رندا، پنچ رندا ہمیشاں ڈپارٹمنٹ ءَ را وربلی بھی ہمے چیزاں گوشاں کہ مئے کرا جو انوں مین مسئلہ ایں مئے کالج ءِ، آ ٹرانسپورٹیشن ءِ گیں۔ ٹرانسپورٹیشن ایشیں کہ انچو کہ من ترا گوشت منی کالج ءَ 2000 اسٹوڈنٹ آں۔ بوت کنت 2000 پلس بھی نوں بہ باں کہ مئے انوں ایڈمیشنز بی ایس ءِ و انٹر ءِ تنگاری ءَ تک کنٹینیو آں۔ نوں اور ما ادا بچاراں کیچ ءِ توکا جو مئے کرا اونلی سورس آف ٹرانسپورٹیشن ایں آ مئے بسز آں۔ اور مئے گونڈو ڈسٹرکٹ ءِ، پوریں ڈسٹرکٹ ءِ یکیں کالج ایں اور مئے گونڈو دور دور انچے کاہنتیں۔ نوں مئے کرا استیں پنچ بس۔ پنچیں بس بھی دور دور علاقہاں رواں۔ مئے یکے کلاتک ءَ روتیں، یکے پٹھان کور ءَ روتیں، یکے کوشکلات ءِ نیمگ ءَ روتیں، یکے مئے دا آپسر ءَ چہ ما گوشاں کہ آسکانی بازار ءَ تک روتیں، کلاتک والا چہ اللہ بہت ءَ تک روتیں، یکے انوں شہرک و سامی و ہیرونک ءِ بسیں اود ءَ روتیں۔ اے درسیں لانگ لانگ روٹاں۔ اور ما وتی کالج ءِ بجٹ ءَ بچاراں، مئے کالج ءِ جو فیول ءِ، پی او ایل ءِ مد ءَ مارا کہ بجٹ رسیتیں، آ 20 لکھ ایں، جو کہ ہچ وڑا اے پنچیں بسانی ایکسپنسز ءَ پورا کت نہ کنتیں۔ نوں ما ہمے چیزے ما اپیل کنگ لوٹیں وتی ہائی اپساناں، وتی ڈپارٹمنٹ ءَ را، فائننس ڈپارٹمنٹ ءَ را، وتی نوٹیبلزاناں، ہرچی کہ مئے کرا ریپریزنٹیٹیو آں، ما آ اے چیزے سرا کمو کار بکناں کہ مئے فیول ءِ ہیڈ ءَ را انکریز بکناں، پروپوزل ما دیم داتگاں۔ ہمے پروپوزلانی سرا کمو کار بکننتیں اور بزاناں کہ پنچ بس ءِ ایکسپنسز چنچو بنتیں۔ اگر اے وڑا کہ آ مارا اے فیول ءِ کہ پی او ایل ءَ دیگائیں، گڑا مئے بس ما گوشاں کہ 4 ماہ، 5 ماہ، زیادہ اگر ما بگوشاں چلاں، آئی ءَ چہ بعد اوشتنتیں۔ اور دگہ مئے کرا مارا انگا بسزانی ضرورت ایں، چیا کہ انچیں دگہ جاگہاں جیسے دشت ایریا ایں، ادا گیبون ایریا ایں، اسٹوڈنٹ مئے کرا کاہنتیں کہ مئے ایریاہانی توکا بس نیستاں۔ مارا بسے بھی گیشتر ضرورت ایں۔ جنککاں دور دورے گاں وتارا ادا آتک و سر کت نہ کناں۔ وہدے کہ تعلیم آہانی ایکسس ءَ چہ کہ چو دور بیتیں، آ چے وڑا گڑا تعلیم حاصل کت کننتیں؟ یک برے ما آئی ءَ را ما گوشاں ریچیبل بکناں کہ آہانا برسی، آ وتارا آورت کت بکناں، وانگ ءِ گپ و ما رندا جناں۔ اور یکیں لوگا چہ یکیں بلکیں پیرنٹسانی سے سے چار چار گونڈواں۔ اور انوں ما ٹرانسپورٹ ءِ ما زاناں ایکسپنسز چنچو زیادہ ہاں۔ شہر ءِ توکا 5 منٹ ءِ راہا یکے وتی لوگا چہ کالجا کیتیں، پرائیویٹ گاڑیانی توکا 5000 دنتیں۔ گڑا آ اے وڑیں دور دور علاقہاں چہ بیاہنتیں و سے چار گونڈو بہ بنتیں یکے لوگے، 25، 30 ہزار آ چون یا اے ایکسپنسزاں پورا کت کننتیں؟ ما انگا کم ءِ گپا جنگا اوں۔ گڑا من گوشی مئے بسز بھی انکریز کنگ بہ بنتیں، مئے پی او ایل ءِ مینٹیننس ءِ بجٹ بھی انکریز کنگ بہ بیتیں، تاکہ زیادہ سے زیادہ گونڈو وتارا اتک کت بکن، کالجا سر کت بکن، تو وتی وانگ و زانگا شری ءِ سرا سموتھلی کت بکن۔ مے ہاسٹل بلڈنگ مے کرا استیں۔ ہاسٹل بلڈنگ مے کرا استیں، آ بلے ایشیں کہ تنگریہ تک آئی ءَ را سینکشن پوسٹ نیستیں۔ اور آئی ءِ جو توکا فرنیچر ایں، کراکری ایں وغیرہ ہاں، آ چیز بھی نیستاں۔ نو ما اے چیز ءَ لوٹاں کہ مے ہاسٹل ایں، ہاسٹل ءَ را سینکشن پوسٹ دیگ بہ بی، جیسے آئی ءِ وارڈن ایں، آئی ءِ جو لوور اسٹاف ءِ گیں، میس وغیرہ بہ بنتیں، فنکشنل بہ باں، آئی ءِ کراکری بہ باں، آئی ءِ فرنیچر وغیرہ بہ بنتیں۔ نو ما شریں وڑیا اسٹوڈنٹانا آئی ءِ توکا رہائش دات کت کناں۔ نو جب تک کہ اے نہ بنتیں، مے کرا ہاسٹل فنکشنل نہ بیتیں۔ مے نیو کنسٹرکشنز استاں، یکی ایشیں کہ مے کرا ڈے کیئر ایں جو کہ انو ریسنٹلی تیار بوتگ و ہینڈ اوور کنگ بوتا۔ دگہ مے کرا یک اپگریڈیشن بلڈنگے استیں جو کہ ما پیسرا بھی گپ جتگا کہ آہن آ 2020 ءَ شروع بوتا، بلے تنگاری تک آ تیار نئیں۔ نو ہمیشی وجہ ءَ چہ مارا لیبارٹریز آنی بھی مسئلہ مسائل سک باز بوگا ہاں، مارا کلاسز آنی مسائل بوگا ہاں، اور ڈے کیئر جو کہ انو مارا ریسنٹلی ہینڈ اوور کنگ بوتا، آئی ءِ پدا گپ ہمیشیں کہ آ تہنا یک بلڈنگی، آئی ءِ توکا کہ ہرچی ضرورت ءِ سامان ءَ یک ڈے کیئر ءِ حسابا بہ بنتیں، فرنیچر بہ بیتیں، فرنشڈ بہ بی، مارا دیگ بہ بیتیں، گونڈوانی حسابا ہما آہانی کھلونا وغیرہ اور آہانی جو سلیپنگ روم آنی سیٹ اپ ایں، آ چیز ما گوشاں کہ ایشانی توکا بہ بنتیں، گڑا اے وڑیں ہچ چیز تنگاری تک بزاں ایشانی توکا نیست انت۔ اور تو من ڈرائیور ءِ مسئلہ ءَ جست کتگا، مے ڈرائیور ایشیں کہ انچو کہ من ترا ساری ءَ گوشتگا، مے کرا پنچ بس آں جو کہ فنکشنل آں، آن روڈ آں، اور آئی ءِ واسطہ مارا پنچ ڈرائیور اور پنچ کنڈکٹر ءِ ضرورت بی۔ نو پنچیں ڈرائیور مے کالج ءَ را تنگاری تک بزاں وتی جو پرماننٹ ڈرائیور آں نیستاں، ایشانی ریکروٹمنٹ بوتگ است پیسر سالا، اور ما وتی ریکمنڈیشنز داتگ اتاں کہ مے کرا سے ڈرائیور آں جو کہ 5 سال ءَ گیش انت کہ کالج ءِ توکا سروس دیگا ہاں، پنکچوئل آں اور آہاں وتی بزاں ڈیوٹی ءَ را شری ءِ سرا داشتگ۔ ما، مے پرنسپل ما ہمے چیز ءَ ریکمنڈ کتا بوتا کہ ہمے ڈرائیور سلیکٹ بہ بنتیں، بلے چونکہ آہانی سلیکشن نہ بوتا اور سلیکشن بوتا سے انچیں ڈرائیورانی کہ آہانی توکا دو ہا و نیاتکا جوائننگ ءِ جند نہ داتا اور اگاں یک یک ءَ جوائننگ داتا آ تنگاری تک بزاں ایبزنٹ ایں وتی ڈیوٹی ءَ چی۔ آئی ءَ را سے رندا ما ایکسپلینیشن کال بھی کتا، آئی ءِ سیلری بھی بندیں۔ گڑا چونکہ گڑا ما اے پوسٹ پدا ہی ویکنٹ آں۔ نو ما اے چیزے واسطہ وتی ہائی اپسانا، وتی ڈپارٹمنٹ ءَ را اے ما لیٹر بھی فارورڈ کتگاں کہ اے پوسٹ انگتے ویکنٹ آں، گڑا ما کہ ترا وتی ریکمنڈیشنز داتا بوتگاں ایز کالج ریپریزنٹیٹیو کہ تو ہمے ریکمنڈڈ پرائیویٹ سے ڈرائیوراناں سلیکٹ بکن و آہانی ریکروٹمنٹ ءَ بکن، گڑا ما ہمے امید ءَ داراں کہ آ اے میٹر ءَ را سیریسلی کمو زوریتیں۔ نو ما انو ایشاناں ڈرائیوراناں مارا یک جینیٹوریل ءِ بجٹ استیں جو کہ ہمے ڈرائیوراں گوں پورا ٹوٹل آئی ءِ سلاٹ رونتیں کہ پنچ بس ءِ واسطہ مارا پنچ ڈرائیور و پنچ کنڈکٹر ءِ ضرورت ایں۔ نو ایشانی مسئلہ بھی مے کرا استن ڈرائیورانی۔ ایشی ءِ واسطہ بھی ما چوناہا جہد کنگا ہاں اور ایشی ءِ واسطہ بھی ما وتی ہائی اپسانا لیٹر لکھتگاں۔ ما ہمے چیز گوشتگ کہ مارا دگہ تقریباً ما اگاں کم ءَ چہ کم گپا بجائیں کہ مارا چار بس دگہ ضرورت بیتیں۔ انو کہ مئے اے روٹسانی توکا ما اگاں بچاراں کہ 30 سیٹر بس آں، آ روگا ہاں، آہانی توکا تقریباً ما گوشاں 150 پلس انگا اسٹوڈنٹس ماں۔ اور آ چے وڑا ننداں، چے وڑا رواں، چے وڑا کاہاں، اے چیز ما دیستگاں کہ آ گونڈو چنچو جنجالاں اور ما پدا آہانی واسطہ چنچو پریشاناں۔ بلے ما اگاں بسے بزاں من تاں پدا ہمے گپا ادا جنگ لوٹیں کہ تہنا بسانی انکریز کنگ ہم مسئلہ حل نئیں۔ آئی ءِ واسطہ مارا زیادہ سے زیادہ سینکشن پوسٹ ڈرائیورانی دیگ بہ بیتیں اور ما گوشیں کہ اے جو مئے ڈپارٹمنٹ ءِ ریکروٹمنٹ پالیسی ایں کہ آ لوور اسٹاف ءَ یا نان ٹیچنگ اسٹاف ءِ سلیکشن بیتیں، نو آ پینل کہ وہدے کہ کیتیں اور اے ریکروٹمنٹ آں کنتیں اور نان ٹیچنگ اسٹاف ءِ ڈرائیورانی ایشانی سلیکشن ءَ کہ کنتیں، گڑا منی اپیل ہمیشیں کہ آئی ءِ توکا کالج ءِ ریپریزنٹیٹیو گون بہ بیتیں گوں اے پینل ءِ توکا۔ ریکروٹمنٹ کمیٹی ءِ توکا، اور آئی ءِ توکا یک ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ نمائندہ ای کہ آ اے ڈی سی بیتیں یا کہ اے سی بیتیں، آ بھی اشانی توکا مان بہ بنتیں گوں، گون بہ بنتیں گوں، تاکہ ہما ٹرانسپیرنسی دارگ بہ بیتیں اور ہما پرنسپل کہ وتی کالج ءَ را، وتی ادارہ ءَ را شتر زانت کت کنتیں، وہدے کہ یکے ریکمنڈ کنتیں، گڑا آہانی ریکمنڈیشنز بھی آ بھی دیما برگ بہ بنتیں۔ ما پیرنٹس آناں و نوٹیبلز آناں ہمے پیغام ءَ دیگ لوٹیں کہ ما ہمے گپ ءَ جنگ لوٹیں کہ کالج، ما انچو کہ اے گپاں شروع ءَ چہ جنگ ءَ اوں کہ کالج کم ریسورسز ءِ توکا یک کوالٹی ایجوکیشن دیگا ایں اور کالج ءِ کمپلیٹ ٹیم ءِ آ ہمے کوشش ایں کہ ما وتی پالیسیز آں شری ءِ سرا بداریں اور ما یک کم وسائل ءِ توکا وتی اسٹوڈنٹس آناں یک شریں ایجوکیشن پرووائڈ بکئیں۔ اور نوں ما ہمے چیز ءَ گوشگ لوٹیں کہ اے لمیٹڈ ریسورسز آنی توکا ما گونڈواناں صبح ءَ، ما گوشاں 9 بجہ چہ 2 بجہ تک داراں، آئی ءِ توکا آپ ءِ مسائل بھی بنتیں، آئی ءِ توکا ما گوشاں کہ بجلی ءِ مسائل بھی بنتیں یا دگہ بھی لمیٹڈ ریسورسز کہ کالج ءِ توکا آ بنتیں، گڑا آ مئے گوما کوآپریٹ بہ کننتیں۔ اور وہدے کہ یک چیزے ہائی لائٹ بیتیں کہ اے مسئلہ و اے مسائل دیما اتکا، گڑا آ چاہے پیرنٹس بنتیں یا کہ مئے نیمگ ءِ نمائندہ بنتیں، آ درس بیاہاں کالج ءَ وت سروے بہ کناں، وت بچاراں اور وت اے چیز ءِ ڈیپتھ ءَ برواں۔ اگر اے مسئلہ بوگا ہاں، گڑا اے مسئلہ چے وڑا بوگا ہاں، چے کمی بیشیانی وجہ ءَ چے بوگا ہاں، اور آ مارا کمک بہ کناں کہ ما اے بیسکس آں، اے بیسکس آں کہ ما گوشاں بجلی ءِ مسئلہ یا آپ ءِ مسئلہ۔ نوں ما ہمے وتی نوٹیبلز آناں خاص کر ما ہمے اپیل کنگ لوٹیں کہ شما کمیونٹی الحمدللہ مارا سپورٹ بھی کنتیں، ڈسٹرکٹ ایڈمنسٹریشن مارا سپورٹ کنتیں، کمشنر صاحب مارا سپورٹ کنتیں۔ ما انگا دیما بھی ہمے امیدہ داریں کہ آ کاہنتیں اور آ اے مسئلہ آناں سارٹ آؤٹ کناں۔ اور من گوشیں کہ مئے مین مسئلہ ہمیش ایں کہ مئے کالج سولرائزڈ بہ بی۔ کم از کم مئے کلاسز انچو باز نیاں، مئے کلاسز کم آں، زیادہ سے زیادہ بنتیں 14، 15۔ کم از کم، کم از کم یک کلاسی ءِ سرا من گوشیں کہ دو سولر پلیٹ بہ بیتیں کہ کم از کم اگاں بجلی روتیں گڑا چار پنکھا آرام ءِ سرا آ ٹائم ءَ چلت کت بکنتیں۔ اور گونڈو ما آہانا وانیناں، کالج لیول کسانیں لیولے نئی، بی ایس لیول ما گوشاں کسانیں لیولے نئی، آہانا کہ ما اے ایجوکیشن ءَ دیاں، گڑا ما آہانا یک ہیلدی ماحولے پرووائڈ کت بکناں کہ آ اے چیزانا آرام ءِ سرا بنندا، آ وتی گوات کنگا و وتی گرمے توکا کہ مصروف باں، گڑا آہانی کنسنٹریشن سجگا ہمے گرم و ہمیشانی نیمگا بیتیں، گڑا آ وتی لیکچر ءِ سرا ہچ وڑا کنسنٹریٹ کت نہ کننتیں۔ گڑا ما ہمے چیزا لوٹیں کہ آ بیاہاں وقتاً فوقتاً کالج ءَ را وزٹ بکناں، کالج ءِ مسئلہ مسائلاں بچاراں اور یک حدے ءَ تک آہانا حل کنگ ءَ مارا ما گوشاں کہ ساتھ بدیاں اور موقع بدینتیں۔ ما ہمے گپا جنگا اوں کہ مئے کرا دو مسئلہ ہاں جو کہ من لوٹیں کہ آ ہائی لائٹ بہ بنتیں اور آ آن ایمرجنسی بیسس حل کنگ بہ بنتیں۔ آ یکے ہمیش ایں کہ منی کرا ما گوشگا اوں کہ انو پنچ بس آں کہ فنکشنل آں، دور دورے روٹاں رونت تو فار فلنگ ایریاز آناں ما گوشاں سروسز دیگا ہاں، گڑا آئی ءِ بجٹ ما گوشاں ناکافی ایں۔ ما انچو پیسرا گوشت کہ 20 لیکھ آئی ءِ بجٹ ایں جو کہ کوارٹرلی ریلیز بیتیں، 5 لیکھ کہ انو ریلیز بوتا۔ من گوشیں آ مئے کرا کالج ءِ یک ماہے ءِ بسزانی ایکسپنسز ہم پورا کت نہ کنتیں۔ گڑا اے وڑی ءَ 4 ماہ تک مئے بس چلاں اور آ پدا اوشتنتیں۔ من وتی پروپوزل داتا ڈپارٹمنٹ ءَ را، چہ فائننس ڈپارٹمنٹ ءَ تک شتا، بلے من گوشیں آئی ءَ را دیما بہ براں، آئی ءِ توکا پروگریس بہ بیتیں اور جلد از جلد اے مسئلہ حل بہ بیتیں۔ اور نیکسٹ ما ہمے گوشت کہ من گوشیں کہ مئے کالج فلی سولرائزڈ بہ بیتیں کہ چاہے ما تنگریا تک مئے پرنسپل آفس آ حسابا سولرائزڈ نہ ایں کہ مئے اگر بجلی روتیں مئے آفیشل کار سجگیں اوشتاتگاں۔ گڑا ما ہمے چیزا اپیل کنگ لوٹیں کہ کالج ءَ را سولرائزڈ بہ کننتیں، کلاسز آناں، آفسز آناں سولرائزڈ بہ کننتیں کہ تربت ءِ وڑیں جاگہ کہ اودا ٹیمپریچر کہ ما گوشاں 50 پلس بیتیں، روتیں، گڑا کم از کم مارا بجلی ءِ و آپ ءِ مسئلہ آئندہ مہ بیتیں۔ اے بھی یک سکیں شریں جستے تو منا کنگا اتیں کہ ما ہمے چیزا، ہمے ساریا کہ ہمے بابتا گپا اوں کہ منی کالج انو یک، ما گوشاں پوسٹ گریجویٹ لیول یا تک اتکا، ما بی ایس 4 ایئر ایجوکیشن دیگا ہاں۔ گڑا اور ما گوشاں کہ یونیورسٹیز آں، یونیورسٹیز بھی بی ایس کنائینگا ہاں۔ گڑا ما ہمے چیزا لوٹاں کہ مئے وتی ٹیچرزانی یک ہمے ڈیمانڈ اے کہ مئے ون اسٹیپ اپگریڈیشن بہ بیتیں۔ انچو کہ یونیورسٹی ءِ توکا یک لیکچرارے 18 گریڈ ءَ لگیتیں ایز لیکچرر، گڑا کالج ءِ بھی ٹیچرز 18 گریڈ ءَ ہی اپوائنٹ مہ بنتیں۔ اور پدا دگہ یک جو مئے مزنیں جیڑہ یا ایشیں کہ مئے پروموشنز سک زیادہ ٹائم جننتیں۔ یک ٹیچرے اول سرا و 17 ءَ اپوائنٹ بی اور آ پدا دگہ 10 سالا تک ہمے 17 ءِ سرا ہی نشتا۔ اے پروموشن کیسز الد و دیما نہ رونتیں۔ نو اے چیزانی سرا بھی مئے کرا ما گوشاں کہ کار کنگ بہ بیتیں کہ یک لیکچررے کم از کم 5 سالا گیش یک گریڈ یا نندوک مہ بی۔ آہانی پروموشنز کمکانا جلدی بہ بنتیں۔ اور ما دگہ گوشاں کہ، ما گوشاں کہ انچو کہ ایکسپوژر ٹور آں باقی جو ڈپارٹمنٹس آں، اسکولز آنا ایون کہ اے مراعات شتر رسگا ہاں کہ این جی اوز آں سک باز آہانی گوما کار کنگا ہاں گوں، بلے کالج لیول ءَ اے وڑیں ایکسٹرنل سپورٹ ہچ نیستیں۔ گڑا ما ہمے چیزا گوشی مئے ڈپارٹمنٹ بیتیں یا ہائی اپس بنتیں، نوٹیبلز بنتیں، آ اے چیزاں کہ ٹیچرز آنا بھی، انچو کہ یونیورسٹی ءِ لیکچررز آں اے اپرچونیٹیز آں اویل کنگا ہاں کہ ایم فل، پی ایچ ڈی ءِ واسطہ آ ڈنا رونتیں، گڑا اے اپرچونیٹیز لیکچررز آنا بھی برسنتیں گوں۔ اور ما گوشاں کہ ایکسپوژر ٹور ایون کہ تو آئی ءِ سرا منا جست بھی نہ کتگا، بلے مئے ما گوشاں کہ ایکسپوژر ٹور چاہے ٹیچرز باں یا اسٹوڈنٹس باں، آہانی ہم بہ بنتیں گوں۔ نو مئے کرا مارا ڈپارٹمنٹ ءَ چی اسٹوڈنٹانی ایکسپوژر ٹورزانی واسطہ ہچ بھی مطلب بجٹ ءِ توکا وہی چیز نہ اتیں، بلے ما وتی کمیونٹی ءِ ما مدد زرتا۔ اگر یک نوٹیبلے اتکا مئے کالج ءَ وزٹ ءَ کتگے، گڑا مئے اسٹوڈنٹس آں ٹور ءَ لوٹتا، گڑا آ گوادر ءَ تک یا کہ زیادہ سے زیادہ ما گوشاں کہ کوئٹہ ءَ تک شتگ انت و آہاں وزٹ کتا۔ نو اے ٹورز بھی دیما بہ بنتیں گوں، تاکہ اسٹوڈنٹ آنا یک ہیلدی ماحول بھی ملیتیں اور آہانا کمکانا فریش بوگ ءِ موقع برسیتیں۔ اناں مئے کالج ءَ را کالج کالونی نیستیں، جو کہ ما گوشاں باقی ڈپارٹمنٹس اے بھی اپرچونیٹی اویل کنگا ہاں کہ آہانا کالونی استیں اور آئی ءِ توکا آہانی امپلائیز آنی رہائش استیں۔ مئے کرا بھی ٹیچرز آں جو کہ دور دور انچے کاہاں، انو مئے کرا ہیرونک ءِ، سامی ءِ، شاپک ءِ، اے نیمگا چہ بھی ٹیچرز آں جو کہ ڈیلی چہ سامی ءَ چہ ادا کاہاں، انو مئے کرا ناصر آباد ءَ چہ تک ٹیچرز کاہنتیں، سولبند ءَ تک ٹیچرز کاہنتیں، لیکچررز، اور آ صبح ءِ سرا بلکیں ما گوشاں کہ 6 بجا یا کہ چنچو بجا اودا چہ در کاہنتیں تاکہ وتی کالج ٹائم ءَ وتارا سر کت بہ کناں۔ اور بازیں ٹیچرز اے وڑاں کہ آ اودا چہ اتک کت نہ کناں، گڑا آہاں ادا جاگہ کرا زرتگ و نشتگاں۔ گڑا ما اے چیز ءِ بھی اپیل ءَ کئیں وتی نوٹیبلز انچے کہ آ کالج ءَ را یک کالونی پرووائیڈ بہ کناں کہ تاکہ ہرچ ٹیچر کہ آ مستحق ایں اور آ دور دور انچے کیتیں اور ادا گڑا آہانا رہائش ءِ واسطہ انچو مسئلہ مہ بیتیں اور پریشان مہ بنتیں۔